گژن و شگاواں سرا۔ نوں رحیم ءَ وتی نام ءَ بے حال بکن، نام ءَ بے حال بکن۔ بات مبارک اگاں کس رستا ترا، بے وفا مطلبے من شموشتا ترا۔ السلام علیکم کلیں چاروکاں، من فہیم شاعر ایف ایس یوٹیوب چینل ءِ تہا شمارا وش اتک گوشاں۔ انچوش کہ شما زانے کہ من وتی یوٹیوب چینل ءِ تہا یک پروگرامے بندات کتا و پروگرام ءِ نام ایں زانتکارانی دیوان۔ زانتکارانی دیوان ءِ تہا ما گشندہ، نبشتہ کار، شاعر، ازمکار، سوجکار و زانتکارانی انٹرویو ءَ گریں و ہمے یوٹیوب چینل ءِ تہا شنگ و تالان کنیں۔ تو مرچی زانتکارانی دیوان پروگرام ءِ تہا مئے مہمان انت واجہ دلیپ رحیم صاحب۔ من واجہ دلیپ رحیم صاحب ءَ را دل ءِ جہلانکیاں چہ وتی پروگرام ءِ تہا وش اتک گوشاں۔ وشنام بات ئے فہیم جان، تو وتی قیمتی وہد ءَ چہ وت کشت مارا دات۔ سجیناں چہ پیسر من لوٹاں واجہ تو وتی پجار ءَ بکن۔ جی، من تعلق چہ باگیں بلیدہ انت و من چہ بلیدہ تعلق داراں و ما رحیم بخش ءِ گسا ودی بوتگاں۔ ترا شاعری ءِ شوق چون بوتا و شاعری ءِ تہا تئی استاد کئے انت؟ و منا شاعری ءِ حب و واہگ چہ چونی ءَ درکسانی ءَ بوتا۔ یک ٹیمبے ءَ ما یات انت کہ ما بلوچی 2 ءَ پہ منی وانگ ءَ اتیں بلوچی کتاب ءَ، گڑا ہما ٹیم ءَ منا حب و واہگ ات۔ گڑا آستہ آستہ انچو کہ ما دیما جنزان بوتیں، گڑا الہی بخش مرید ءَ گوں ما نمیران ءَ گوں دچار کپتاں و حال احوال کت۔ منا یات انت کہ 1997 ءَ گڑا آئی ءَ منا مزنیں دلبڈی و سکینے دات و آئی ءَ چہ پد من استاد علی جان داد ءِ گورا ہم شتاں چیزے دربرگ ءِ واسطہ۔ و ما اودا مزنیں بازیں سنگت بوتگاں، مارا وہد داتا، ٹائم داتا، اودا ما نشتا کدی کدی شعر ونتا، مشاعرہ بوتگ انت، مئے اودا مئے دلبڈی و سکین بوتا۔ و اے پڑ ءِ توکا منی چونی ءَ راہدربری الہی بخش مرید و علی جان داد ءَ کتا، بلے من متاثر چہ میر عمر میر و منیر مومن ءَ چہ بوتگاں۔ تئی جند ءِ کجام شعر ایں کہ ترا سک باز دوست بی و ہما شعر ءَ مئے چاروکاں ءَ گوش داریں؟ اچھا، شعر و سجا انسان ءَ دوست بنت، شعر چو چکاں ہن۔ و منا وتی کلیں شعر دوست بنت۔ چونی ءَ اے گپ ہست کہ چو برے برے مردم ءِ وتی خیالاں، بلے یکے دومی ءَ چی مردم ءَ را کم دوستر بی۔ منی کم دوستریں شعر اے رنگا ایں۔ منی شپ کہ گنگ و منی روچ کوراں گڑاں پرچہ کائے؟ منی شپ کہ گنگ و منی روچ کوراں گڑاں پرچہ کائے؟ و منی زند ءِ مڈی گم و درد و دوراں گڑاں پرچہ کائے؟ و منا سنگ ہمسنگی ءِ نام داتگ گوں تورشت و تژناں۔ منا سنگ ہمسنگی ءِ نام داتگ گوں تورشت و تژناں۔ نباں ہور گوں تو من کانچ ءِ بلوراں گڑاں پرچہ کائے؟ و منی باتن ءِ آس چنت وہدیں تستگ تئی مہر ءِ روک انت۔ تو گوشتگ تئی گپاں من ہچبر نزوراں گڑاں پرچہ کائے؟ ہما راہ و رہبند ہما منزل انت مئے ہما راہیاں رحیم۔ ہما راہ و رہبند ہما منزل انت مئے ہما راہیاں رحیم۔ نیاں ہست ءِ واجہ من انگا نزوراں گڑاں پرچہ کائے؟ باز وش، باز وش، ماشاءاللہ، باز وشیں شعرے ءَ۔ وشنام بات ئے فہیم جان۔ واجہ چنچو بلوچی گشندیاں تئی شعر گوشتگ و تئی شاعری ءِ کتاب مارکیٹ ءَ اتکگ یا ناں؟ اے بارے ءَ مارا کمو سرپدی بدے گوں۔ جی، پڑا منی بازیں شعر گشندہاں گوشتگ انت۔ شاہجان داؤدی، عاصم بلوچ، سلیم بلوچ، عدیل و دگہ بازیں گشندہاں منی شعر، تقریباً 21 شعر گشندہاں منی گوشتا و جوان گوشتگ انت، وشیں رنگے ءَ گوشتگ انت، منا سک دوست بنت۔ و کتاب، جی، منی کتاب اولی شعرانی دپتر کہ چاپ بوتا 2014 ءَ، بام الما اسیت۔ و مزنیں وہدے ءَ چہ فندے ءَ چہ پد ما 2014 ءَ جہدے کتگ ات و منی اولی شعرانی دفتر کہ بلوچ قوم ءِ دیما سر انت و آنی دیما انت، و آ شنگ و چاپ بوتگ ات۔ و انشاءاللہ منی ہمے عنقریب ءَ زوتاں چہ منی استیں واہگ کہ منی شعرانی دومی دفتر آرا ما شنگ و چاپ بکنیں۔ انوگیں دور ءِ یا گوستگیں دور ءِ کجام گشندہ ایں کہ ترا سک باز دوست بی و تو گوشے دارے؟ اچھا، آ دور ءِ گشندہ بوتگ انت یا ہی گشندہاں، آ وہداں جوانیں گشندہ بوتگاں، آ منا سک دوست باں و منی فیوریٹ جو منی پسند ءِ گشندہ نورخان بیزنجو بوتگ کہ آرا من سک گوش داشتہ و انگہ گوشی داراں۔ بلکہ انوگیں دور ءِ گشندہ کہ ہستاں، آ بلوچی زبان ءَ پہ لبزے گوشگا ایں، آ مئے قومی اثاثہ ہاں۔ درہیں گشندہ بلوچی زبان ءِ ہرچ گشندہ یے ہستیں، آ منا دوست بنت ایں۔ تو بلوچی شاعری و نبشتہ کاری ءِ بابت ءَ مئے نوک بندیں شاعراں چے گوشگ لوٹ ئے؟ مئے نوکیں دور ءِ شاعر و ادیباں سیمی ما رنگ ءَ نبشتہی دروشم ءَ باز وش نبشتہ کنگا آں و شر نبشتہ کنگا آں۔ و بلے من یک گپے گوشاں کہ آہانا وانگ و زانگ المی ایں نوک باندیں شاعرانا، چہ کہ شعرے لکھے و لکھت آ تئی کرا انت، آ تئی کرا چی در اتک، آ قوم پیسلہ کن۔ آرا چی وڑا کجام رنگیا آئی تشریح کت کن۔ و بلے مرچی باندا افسوز ایں ما گیشتر بلوچی زبان ءِ نوک باندیں شاعراں گندگا آں، اے واٹس اپی یا فیس بکی دنیا ءِ توکا بس شعر انچو پرشت و پروش انت و آوا بوگا ایں، بلے اے دلبڈی پہ منی ءَ اے بلائیں خرابیں چیزے۔ و بایدیں کہ آ شریں شاعری ءِ کرا برواں، چہ آئی چیزے در ببراں۔ و مرچی باندا آسان انت، کتاباں، پی ڈی ایفاں و شر شریں کتاباں و وزن ءِ بابت ءَ ہاں دگہ شریں کلانہ ایں شاعرانی کتاباں و بایدیں آہانا بواننتیں، چیزے در ببرنتیں و شاعری ہر دور ءَ بوت کنتیں۔ آئی ءَ چی پد گڑا آ شاعری ءَ بندات بکناں۔ ایوکا شاعری ءِ مطلب وزن نہ ایں کہ ما وزن و ردیف قافیہ ءَ زاناں، آئی ءِ مزنیں تک و پہناتے، شاعری ءِ 32، 33 تہراں ہمارا سرپد بوگ لوٹاں، چہر شبین یا اے دومی سیمی چیزاں، گڑا آئی ءَ چی ما سرپد بن و نوں ما یک سرجمیں شعری نبشتہ کت کنیں۔ جی او واجہ، راست گوشے تو۔ لک منتواراں ما واجہ دلیپ رحیم صاحب تئی کہ تو مارا وہد دات و یک وشیں وڑیا تو وتی انٹرویو دات۔ تو اے پروگرام ہمدا ہلاس بی، منتواراں سنگتانی۔